ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ کلاہو سرنکن ءَ مبینہ گار ءُ بیگواہ بوتگیں مردمانی کہول ءَ دمگ ءِ مردماں فورسز کیمپ ءِ دیم ءَ زہرشانی کت۔ زہرشانی ءِ تہا گوشگ بوت کہ سیکورٹی فورس ءِ کارندہاں ساری ءَ ابراہیم، عارف ءِ رحیم جان، مصدق ءِ رحیم جان، لطیف ءِ محمد، شیراز ءِ اسماعیل ءُ عظیم ولد نصرت شپ ءِ نیم ءَ چہ لوگاں آوار جتگ ءُ برتگاں۔ زالبولاں گوشت کہ فورسز مدام مئے لوگاں دور کنت ءُ مئے چکاں گار ءُ بیگواہ کنت۔ گوستگیں شپ ءَ فورسز ءَ مئے لوگ ءَ چھاپہ جتگ ءُ مئے لوگ ءِ ورنا برتگ انت۔ اے ساعت ءَ زہرشانی کنوکاں گوں وش نیوز ءَ گوشت۔ مئے عزت بوگا نہ ایں، ما وپتگیں شپ ءَ کیت مئے لوگاں ٹکیت، مئے گوشان ستریں، مارا گوشانانی سرا گندن ایلی، ما غریب ایں، منی برات سردیانی چھٹی اتکا 2 ماہ ءُ 15 روچے واسطہ۔ اولا پیسرا ساریا وتی ایک مچی داتا کہ بزاں من وتی کمشنرے باں، یک نمبر اتکا، او اتکا وانگا، ہمدا ونتگی، ہمدا ونتگی او اتکا لوگ ٹکے تو منی براتے زرت و شو۔ اے مردم دو سے شپے، شپے 3:30 بجا چست بوگ و برگ، ایس پی چست بوگ و برگا انتش۔ و گندگا اے مردم ظاہریں مردماں بارڈرا چیزے کارا، چیزے وتی دکان و ایدگہ وتی ملک و زمینانی سرا کاراں۔ مئے عرض گزارش ایں گوں درستیں محکمہانی مردماں کہ مئے تکلیفی ما مرچی آتکیں تمپا گر۔ کہ گپتگاں اے بے گناہاں۔ تو اے آئی جی ءِ کمشنر ءِ گوما مئے ریکویسٹ ایں، ما غریبی ءَ وتی پیش کنگا ہاں، مئے مردماں رعایت بکاں۔ ما مطلب نشتگیں ما درستیں جنین، مئے ڈیمانڈ ہمش ایں کہ مئے سرا ناانصافی بوگ ءَ۔ اور سیکورٹی فورس جو ہستیں ہم شپ کہتی، شش شپیں مطلب ہم شپ کہ مئے لوگانی توکا دور کنتیں۔ مئے جنیناں، مئے چکاں ہچ موقع نہ دا کہ ما وتی گوشاناں سرا بکنیں۔ ڈائریکٹ کہ لوگاں دروازگ پک کنگا پیسر دروازگاں پروشی۔ او کہ مئے براتان با۔ یعنی سیکورٹی فورس انچو مئے سرا ظلمے کہ مئے جنینانی دستان گی مارا مان بری، مارا دور داں۔ زہرشانی کنوکیں مردماں لوٹ کت کہ سر وزیر بلوچستان و کمشنر مکران دزگیر بوتگیں مردماں زوتا چہ زوت آجو بکنت۔ اگاں ایشاں ردی کتگ گڑا اے مجرمان ملک ءِ آئین ءِ ردا گوں عدالت ءَ ثبوتاں پیش کنگ بہ بنت، بلے چوش گار و بیگواہ کنگ مہ بنت۔